حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله امام عادل رجل قلبه معلق بالمساجد شاب نشا في عبادت الله عز وجل رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه رجل دعته امرأة ذات منصب وجمال فقال اني اخاف الله رجل ذڪر الله خاليا ففاضت عيناه رجل تصدق بصدقة فاخفاها حتى لا تعلم شماله عن يمينه چئو سبحان الله. منهنجي سائينء فرمايو، قيامت جي ڏهاڙي ست خوش نصيب الله جي عرش جي پاڇي ۾ هوندا. حضور سائين جن فرمايو، قيامت جي ڏهاڙي ستن خوش نصيبن کي الله جي عرش جي پاڇي ۾ جڳهه ملندي. حضور سائين فرمايو ته قيامت جو ڏهاڙو اهڙو سخت ڏهاڙو هوندو جو الله جي عرش جي پاڇي کان سوا ڪوئي پاڇو نه هوندو. پر ان ڏينهن تي به ست خوش نصيب الله جي عرش جي پاڇي ۾ هوندا. ذرا دل جي توجه سان ٻڌ، دعا ڪر ته الله اسان توهان سڀني کي انهن مئون ڪري. ڏاڍيان آمين چئو نه. دل جي محبت سان آمين چئو نه. حضور سائين جن فرمايو، قيامت جي ڏهاڙي ست خوش نصيب انهن کي الله جي عرش جي پاڇي جي هيٺئون جڳهه ملندي. جنهن ڏينهن تي رب جي عرش جي سائي کان سوا ڪوئي سايو نه هوندو. سائين اهي ڪهڙا خوش نصيب آهن؟ حضور سائين جن فرمايو، امام عادل، انصاف وارو بادشاهه، عادل حڪمران، انصاف وارو آفيسر، انصاف وارو عملدار. انصاف جي ڪري دنيا کي ٺڪرائي ڇڏيائين. حضور سائين جن فرمايو ته قيامت جي ڏهاڙي انصاف وارو حاڪم ۽ انصاف وارو عملدار الله جي عرش جي پاڇي جي هيٺئون هوندو. دعا ڪر ته الله تبارڪ و تعالي اسان جي حاڪمن کي عدل جي توفيق ڏي. الله اسان جي عملدارن کي انصاف جي توفيق ڏي. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، امام عادل، پهرين نمبر تي انصاف وارو حاڪم، انصاف وارو عملدار الله جي عرش جي پاڇي جي هيٺ هوندو. ٻئي نمبر تي منهنجي سائينء فرمايو، رجل قلبه معلق بالمساجد، اهو الله جو ٻانهو جنهن جي دل مسجد سان ٽنگيل هجي. مسجد سان محبت اٿس. دفتر تون موٽيو ته وري مسجد ۾، دڪان تون موٽيو ته وري مسجد ۾، ٻنيء تون آيو ته وري مسجد ۾، ننڊ مون اٿيو ته وري مسجد ۾. مسجد سان هن جي دل ٽنگي پئي آ مسجد سان. بادشاهه وڃي پيو نه رستي سان، هڪڙو نوڪر هوس نمازي، نماز جو ٿي ويو ٽائيم، بادشاهه کي چيسين مان کي موڪل ڏيو ته مان نماز پڙهان، چي چنڊ اڳتي پڙهجانء، چي سائين دير ٿي ويندي قبلا، نماز قضا ٿي ويندي، مان جلدي ٿو ڪيان، چي چڱو جلدي ڪر مان بيٺو آهيان هتي، تڪڙ ڪر، هي ويو اندر وضو ڪيائين نماز پڙهيائين، نماز جو پڙهين ته مسجد ۾ اچي ويس مزو، بادشاهه ويس وسري، هي ذڪر ۾ ويهي رهيو، دير جو ٿي ته بادشاهه رڙ ڪيس، اڙي ڇورا! ڪنهن ٻڌي ويهاريو ٿي ڇا؟ ڪو نٿو ڇڏئي ڇا؟ چي ها سائين نٿو ڇڏي. چي اڙي ڪير نٿو ڇڏئي؟ چي سائين جيڪو توکي مسجد ۾ اندر نٿو ڇڏي نه، اهو مان کي مسجد کان ٻاهر نٿو ڇڏي. ته الله جي مرضي آ، الله جنهن کي نصيب ڪري. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، ست خوش نصيب قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺون بيهندا، امام عادل، انصاف وارو حاڪم، انصاف وارو عملدار، ۽ ٻئي نمبر تي رجل قلبه معلق بالمساجد، اهو الله جو ٻانهو جنهن جي دل مسجد سان اٽڪي پئي آ. مسجد سان ڏاڍي محبت اٿس. اهو ماڻهو به قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺون بيهندو ۽ منهنجي سائينء فرمايو، شاب نشا في عبادت الله عز وجل. ٽئين نمبر تي حضور سائين فرمايو، اهو جوان. جنهن جواني ۾ الله کي راضي ڪيو. جواني ۾ مستيء جو جهان آ. ماڻهن کي ديني حليو به نٿو وڻي، ديني ماحول به نٿو وڻي. جيڪڏهن ڪو نوجوان نماز شروع ٿو ڪري ته يار تنڪا ٿا هڻن، ملو ٿيو آ، ملو ٿيو آ پٽ، سائين صوفي ٿيو آ. ايمانداري شابس ته جيڪا ڏنئونس سا ڏنئونس. شيطاني ماحول ۽ شيطاني معاشرو آ. حضور سائين جن فرمايو اهو جوان جنهن جواني ۾ الله کي ياد ڪيو. پوڙهپ ۾ ته هر ڪو ايندو آ. در جواني توبه ڪردن شيوه پيغمبري. در جواني توبه ڪردن شيوه پيغمبري. وقت پيري گرگ ظالم ۾ شود پرهيزگار. جوانيء ۾ توبه ڪرڻ اهو نبين جو شيوو آهي. پوڙهپ ۾ ته سائين بگهڙ به توبه تائب ٿيندو آهي. الله اڪبر. يار آيس فلاڻا اڄ هل اڄ سرگس لڳي آ ڏاڍي فرسٽ ڪلاس جهڙي ٿڪ هڻ سرگس کي مان قرآن پڙهندس. دوست آيس ڪلاس فيلوز پهتس ته اڄ ڊرامو آ ڏاڍو ٺاهوڪو هل ته هلي ڏسون. چي لعنت ڪر ڊرامي کي مان پاڪ محمد ڪريم سائين تي درود پڙهندس. موٽائي ڇڏيائين. بس الله کي ياد ٿو ڪري. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، اهو جوان جيڪو جواني ۾ الله کي ياد ڪندو، جيڪو جواني ۾ رب کي ريجهائيندو، منهنجي سائينء فرمايو، ميدان قيامت ۾ ان کي به الله جي عرش جي سائي جي هيٺئون جڳهه ملندي. منهنجي سائين فرمايو، چوٿين نمبر تي رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه، اهي ٻه ماڻهو جن هڪ ٻئي سان الله خاطر محبت ڪئي. لالچ ڪائي ڪان ٿن، لوڀ ڪوئي ڪون ٿن، دنيا جو مطلب ڪوئي ڪون ٿن، دنيا جو غرض ڪوئي ڪون ٿن، الله خاطر. هي چڱو هو، نيڪ هو، صالح هو، ان جي ڪري هو ان جي عزت ٿو ڪري، ان سان محبت ٿو ڪري، ان جو احترام ٿو ڪري، صرف الله خاطر. ۽ ٻي حديث ۾ هيئن به آيو، من احب لله وابغض لله واعطي لله ومنع لله فقد استڪمل الايمان او ڪما قال النبي صلي الله عليه وسلم منهنجي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، جنهن ڪنهن سان محبت ڪئي الله خاطر، جنهن ڪنهن کان نفرت ڪئي الله خاطر، جنهن ڪنهن کي ڪجهه ڏنو الله خاطر، جنهن ڪنهن کان ڪجهه روڪيو الله خاطر، منهنجي سائينء فرمايو ان ماڻهوء جي لاء مان محمد ڪريم پاڻ ٿو گواهي ڏيان ته هن جو ايمان ڪامل بڻجي ويو. محبت ڪينس جو چڱو هو، نفرت ڪينس جو دين سان دشمني پيو ڪري. ڏنئينس ته غريب هو، روڪيائينس ته هي پئسن کي غلط ڪمن ۾ استعمال ٿو ڪري. جنهن ڪنهن سان محبت ڪئي الله خاطر، جنهن ڪنهن کان نفرت ڪئي الله خاطر، جنهن ڪنهن کي ڪجهه ڏنو الله خاطر، جنهن ڪنهن کان ڪجهه روڪيو الله خاطر، منهنجي سائينء فرمايو، جنهن ۾ اهي نشانيون توهان کي نظر اچن، ان جي باري ۾ مان الله جو آخري نبي پاڻ ٿو شاهدي ڏيان ته ان جو ايمان ڪامل بڻجي ويو. مان حديث ۾ پڙهيم، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله امام عادل رجل قلبه معلق بالمساجد شاب نشأ في عبادة الله عز وجل رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه اهي ٻه ماڻهو جن هڪ ٻئي سان الله خاطر محبت ڪئي. رڳو محبت ڪيائون نه پر توڙ نڀايائون. حضور سائين فرمايو، اهي ٻئي به قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺون بيهندا. ۽ پنجين نمبر تي منهنجي سائينء فرمايو، رجل، ٿورا پختا ٿجو، ڳوري ڳالهه آ. حضور سائين فرمايو، رجل دعته امرات ذات منصب و جمال فقال اني اخاف الله چئو سبحان الله. حضور سائين فرمايو، اهو الله جو ٻانهو جنهن کي سهڻي ڇوڪريء سڏ ڪيو، وڏي رتبي واري، وڏي خاندان واري، وڏي مال واري، وڏي خاندان واري، وڏي منصب واري، وڏي پوسٽ واري، سهڻي سيٽي ڏسڻ ۾، هن کي سڏ ڪيائين، هن کي گناهه جي دعوت ڏنائين، هن همراهه سوچيو ته ها ڪندم ته شيطاني خواهشون به پوريون ٿينديون، ڏوڪڙ به جام ملندا، پر هن کي عين ان وقت تي الله ياد اچي ويو. حضور سائين فرمايو، ان الله جي ٻانهي ان مائيء کي چيو ته منهنجي ڀيڻ مان کي رب کون ڀؤ ٿو ٿئي. حضور سائين فرمايو، اڃا ان جي زبان مان اهي ڪلما نه نڪرندا، الله انهن ڪلمن جي ڪري ان ٻانهي تي جهنم جي عذاب کي حرام ڪري ڇڏيندو. ان ٻانهي کي به قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺئون جڳهه ملندي. زال سهڻي سيبتي، نوجوان، جوان جمان، رڙيون ٿي ڪري. هي جاٺا هڻندو ٿو وتي. ڪڏهن ميرو خان ۾، ڪڏهن شهدادڪوٽ ۾، ڪڏهن سجاول ۾، ڪڏهن رتي ديري ۾، ڪڏهن وارهه ۾. الله اڪبر. حضور سائين جن فرمايو، ولنفسک عليک حق ولزوجک عليک حق. حضور سائين سچو آ نه؟ ڏاڍيان ٿا ڳالهايو. حضور سائين سچو آ نه؟ منهنجي پاڪ محمد ڪريم سائينء فرمايو، مان تي ڪلمي پڙهڻ وارو، توهان جي جندن ۽ جانين جو به توهان تي حق آ، پر توهان جي زالن جو به توهان تي حق آ. پاڻ سائين ٽيٽرون جا ڪپڙا، ڪيٽي 4000 جو جوڙو ٽيٽرڪس، ڪاٽن جا وڳا، ڄڻ نواب غيبي خان جو ڀائٽيو آ. فقيرياڻيء کي بافتو به ڪونهي. پاڻ ويٺو آ هوٽل تي سپنا تي. روسٽ کارائي پٽ روسٽ، ڀنو، ڪڙهائي، دود پتي چانهه نه ته ڪوپ ڀڃندومانء، Pepsi, seven up, bubble up. ٽنگ ٽنگ تي چڙهيو ويٺو آ. هوڏي فقيرياڻيء کي پلي به ڪانهي. متان قيامت ۾ ان ڏوهه ۾ اونڌو ٽنگيو پيو هجين. خدا جي ذات جو قسم منهنجي مٺي محمد ڪريم فرمايو آ ته ولنفسک عليک حق ولزوجک عليک حق چئو ته الله جو رسول سچو آ. ٻئي هٿ بلند ڪري چئو الله جو رسول بلند آواز سان الله جو رسول. اڄ گهر ڇو ٿا برباد ٿين جو اسان ڪلمي وارا الله ۽ الله جي رسول جو دڳ ڇڏي ويا آهيون. الله اڪبر هي مسلماني آ ڪلمو ٿو پڙهي ڀنگياڻي جي ڪڙ ڀڄندو ٿو وتي ڀنگياڻي ٽوڪرو گند جو مٿي تي اٿس پويون ڊڪندو ٿو وتي علامه تنهنجو آ قرآن الله سان اوڏو ٻوهاري جو زي پٽجي قرآن مان تنهنجو آ نه. الله اڪبر رڳو پاڻ تي ٿورو ڪنٽرول ڪر خدا جي ذات جو قسم الله ۽ الله جي رسول جي احڪامات جي مطابق هل. هڪ مون پورت نه ٿي پوي ته ٻي شادي ڪر. اڃا ٿڌو نه ٿيو آ ته ٽين ڪر. اڃا توکي ضرورت آ ته چوٿين ڪر برف وانگر ٿڌو نه ٿي پئين ته پوء مان کي ميار ڏجانء. پنهنجو پاڻ تي ڪنٽرول ڪر خدا جي ذات جو قسم حضور سائين فرمايو ته گهٽ ۾ گهٽ گريڊ واري جنتي کي به الله سائين 70 حورون ڏيندو. گهڻيون؟ ڳالهايو ڳالهايو اڃا پيٽ نه ڀربو. 70. ۽ سهڻيون ڪيڏيون هونديون. حضور سائين جن فرمايو ته ڪنهن جنت جي حور جي پوتيء جو پلاند جيڪڏهن دنيا ۾ ظاهر ٿئي ته سج به شرمندو ٿي وڃي. الله جي ذات جو قسم حديث مبارڪه ۾ اچي ٿو منهنجي آقا فرمايو جيڪڏهن جنت جي حور سمنڊ ۾ ٿڪ اڇلائي ته ان جي ٿڪ جي برڪت جي ڪري سمنڊ به مٺو ٿي وڃي. ۽ الله ٿو فرمائي، حور مقصورات في الخيام. چئو نه سبحان الله. رب ٿو فرمائي، حور. مقصورات في الخيام فبأي آلاء ربڪما تڪذبان. لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربڪما تڪذبان. مان هڪڙي جڳهه تي اهو واعظ ڪيم ته هڪڙو نوجوان اٿي بيٺو، چيسين جيڪڏهن جنت جون حورون ايڏيون سهڻيون هونديون پوء اسان ته مري وياسين. مان چيو ڇو؟ چيسين اسان ته اهڙا سهڻا ڪونهون لفٽ ئي ڪونه ڪرائينديون نه تڪينديون ئي ڪونه پوء مئاسين نه. مان چيو نه ڳڻتي نه ڪر الله سائين تنهنجي لاء به انتظام ڪيو آ. چيسين ڪو آسرو ته ڏي. مان چيو نه الله سائين انتظام ڪيو آ. چيسين الله سائين منهنجي لاء ڪهڙو انتظام ڪيو آ؟ مان چيو حديث مبارڪه ۾ اچي ٿو منهنجي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم فرمايو مؤمن ٻانهو الله جو جڏهن پنهنجي زندگي الله جي حڪمن جي مطابق ٿو گذاري ۽ مان محمد ڪريم صلي الله عليه وسلم جي سنت جي طريقي جي مطابق ٿو گذاري اهو مؤمن ٻانهو الله جو جڏهن مري ٿو موت جي پهرين جهٽڪي ۾ ان کي الله جو ديدار ٿو ٿئي. حديث مبارڪه ۾ آيو، منهنجي سائينء فرمايو، مؤمن ٻانهو الله جو جڏهن مري ٿو، موت جي پهرين جهٽڪي ۾ ان کي الله جو ديدار ٿو ٿئي ۽ جڏهن مؤمن ٻانهي کي الله جو ديدار ٿو ٿئي نه ان تي رب جي رحمتن جو مينهن ٿو وسي. ۽ حضور سائين فرمايو، جڏهن ان تي الله جي رحمتن جو مينهن ٿو وسي ته اهو اهڙو سهڻو ٿي ٿو وڃي، اهڙو سهڻو ٿي ٿو وڃي، اهڙو ڌوپجي ٿو وڃي، اهڙو خوبصورت ٿو بڻجي وڃي جو جنت جي حور ان کي تڪي به نه سگهندي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، ست خوش نصيب قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺئون هوندا، انصاف وارو حاڪم، انصاف وارو عملدار، ٻئي نمبر تي جنهن جي مسجد سان محبت هجي، ٽئين نمبر تي جيڪو جوان جوانيء ۾ الله کي راضي ڪري، چوٿين نمبر ۾ اهي ٻه ماڻهو جن جي غرض خاطر محبت ناهي، الله خاطر محبت آ. پنجين نمبر تي اهو شخص جنهن کي خوبصورت ڇوڪريء سڏ ڪيو، هن الله جي ڀؤ جي ڪري ان مائيء کي چيو منهنجي ڀيڻ مان کي الله جو ڀؤ ٿو ٿئي. ۽ ڇهين نمبر تي منهنجي سائينء فرمايو، رجل تصدق بصدقة فاخفاها حتي لا تعلم شماله عن يمينه چئو سبحان الله. اهو ماڻهو جنهن رب سائينء کي راضي ڪرڻ خاطر خيرات ڪئي، رياء جي نيت نه ٿس، الله کي راضي ڪرڻ جي نيت ٿس. خالصتاً الله جي ڪري ائين لڪائي غريبن جي خدمت ڪيائين، مسجد ۾ چندو ڏنائين، مدرسي ۾ ڏنائين، ڪنهن غريب کي ڏنائين، ڪنهن مسڪين کي ڏنائين، ڪنهن حاجتمند کي ڏنائين، ڪنهن بيوه عورت کي ڏنائين، ائين لڪائي ڏنائين جو هڪڙي هٿ جي ٻئي هٿ کي به خبر نه پيس. حضور سائين فرمايو، اهو الله جو ٻانهو به قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺ هوندو. ۽ ستين نمبر تي سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، رجل ذڪر الله خاليا ففاضت عيناه. حضور سائين جن فرمايو، اهو الله جو ٻانهو گنهگار ڏاڍو آ، گنهگار ڏاڍو آ، هن کي الله ياد پئجي ويو، بس اکين مان ڳوڙها ٽمي پيس، ويٺو آ اڪيلو، چئي ٿو يا الله سائين گندو هان پر بندو تنهنجو هان، منهنجا رب مڃيان ٿو مان بدترين مجرم هان، منهنجي کاتي ۾ ڪا چڱائي ڪانهي منهنجا الله مان کي معاف ڪر. اهو الله جو ٻانهو جيڪو الله جي ڀؤ جي ڪري روئي ويٺو. حضور سائين جن فرمايو اهو به قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺان بيهندو.